واللہ باللہ ثم تاللہ مصائب پڑھݨے ہی نہ ہم چاہندا۔ تیݙے وس اچ نہیں وصیتاں سݨیں توں۔ چلا جے سݨدیں تاں 18 سال کی بڑھیا نے۔ جیڑھا شیعہ ہے تے اوں ہتھ نہیں ماریا، او معذرت کرے چا بی بی کول۔ جیندی ماں شیعہ ہے تے اوندا ہتھ ہی نہیں آ سڳیا۔ اللہ ڄاݨے او کیݙا امیر ہوسی۔ میں کہیا 18 سال کی بڑھیا نے 18 وصیتیں کی ہیں علی کو۔ 34 کتابیں جمع کی ہیں میں نے شہزادی کی شہادت پہ، ان میں سے 18 وصیتیں چنی ہیں میں نے۔ 18 وصیتیں کی ہیں محمد کی بیٹی نے علی کو، اس میں سے زیادہ سے زیادہ دو سن لو۔ ختم میری مجلس۔ 14 کی قسم ہے، میں 18 وصیتیں زندگی میں کبھی ایک دفعہ پڑھ دوں، یا میں مر جاؤں یا تو مر جائے۔ ساتویں وصیت سن لو، اس کے بعد آٹھویں یا نویں وصیت سن لو، اور میں جا رہا ہوں۔ حکم تیݙا پورا تھی ڳیا۔ بھرا ہیں، میں تیکوں ٹال نہیں سڳدا، نکا بھرا ہیں، بس راضی رہوے۔ کہتی تھی، یا علی، کھلی چارپائی پہ میرا جنازہ نہ اٹھانا۔ قرآن دی قسم ہے، تہاکوں سمجھ نہیں آئی۔ میݙا ٻچڑا تائیں ہائی نہیں کیتی، تیکوں اندازہ جو نہیں میں کیا پڑھے۔ میݙیاں ماواں، میݙیاں دھیاں، میݙیاں بھیݨیں، تہاݙے کوں سیدزادی ہک ݙینہہ دی ہے تاں میں اوندی کنیز دا پتر ہاں۔ تہاݙی منت کریساں، شاید انہاں مرداں کوں میݙی ڳالھ سمجھ نہ آوے، تساں ماتم کرائے۔ آہدی ہے، یا علی، کھلی چارپائی تے میݙا جنازہ نہ چاویں۔ یا علی، میݙا بند تابوت بݨاویں۔ یا علی، کھلی چارپائی تے میݙا جنازہ نہ چاویں۔ علی فرمائے، بتول، سارے مدینے اچ کھلیاں چارپائیاں تے جنازے ہوندن، تیݙا بند تابوت تیں کتھوں ݙٹھے؟ آکھس، میکوں ام ایمن تے اسماء بݨا کے ݙکھائے۔ یا علی، احسان کریں، کھلی چارپائی تے میݙی میت نہ چاویں۔ یا علی، میݙا بند تابوت بݨاویں۔ کہیں نہیں او شیعہ جئے ہݨ ماتم نہ کیتا۔ علی فرمائے، کوئی وجہ بتول؟ آکھس، یا علی، کھلی چارپائی تے نا شرکائے جنازہ کوں مرݨ آلیاں دے حالات دا پتہ لڳ ویندے۔ یا علی، میں نہیں چاہندی لوگاں کوں میݙے حالات دا پتہ لڳے۔ یا علی، تیری عزت دی قسم ہے، بندیاں دروازے تے آ کے میکوں اتنا مارے، میݙے بدن تے گوشت مک ڳئے۔ یا علی، میݙیاں ہݙیاں بچ ڳئین۔ یا علی، تیری غیرت دی قسم ہے، نہیں آندا ماتم تاں سر تلے چا کر۔ جے آندے ہی ماتم تاں ہتھ مار یار۔ تائیں آکھے تاں میں پڑھدا پیاں۔ ادھا منٹ وی اچا پڑھساں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ جی، جیو بزرگا، اللہ اکبر۔ چٹی ݙاڑھی تے منہ تے ماتم۔ آکھے، یا علی، کھلی۔ افضل خان، میں پڑھدے ہونے تے ڈیرہ غازی خان ہے۔ میں ݙیہدا ٻیٹھاں انہاں دے حالات، قرآن دی قسم انہاں توں برداشت نہیں تھیوݨا۔ پڑھاں؟ اے علم تے میݙا ہتھ ہے۔ میݙے اکھیں نال آویں جے میں اکھیں نال نہ پڑھیا ہووے۔ کہیں نہیں او بندہ ہݨ شیعہ دا ماتم نہ کیتا۔ آکھس، یا علی، مہربانی کریں، جنہاں میکوں مارا ہے نا، او میݙے جنازے تے نہ آون۔ علی فرمائے، بتول، اگر او لڳے آون تاں میں کیا کراں؟ آکھس، یا علی، میری غربت دی قسم ہے، انہاں کوں میݙا جنازہ نہ پڑھݨ ݙیویں۔ یا علی، انہاں کوں رلݨ نہ ݙیویں۔ علی فرمائے، ہیں بتول، تیݙے بابے بڑے بڑے دشمناں کوں معاف کیتے، لوکاں طائف وچ پتھر مارے، تیݙے بابے معاف کیتے، لوکاں گندگی سٹی، تیݙے بابے معاف کیتے، لوکاں بدتہذیبی کیتی، تیݙے بابے معاف کیتے۔ بتول، کوئی گنجائش نہیں۔ او میݙیاں ماواں، تساں ماتم کرائے تے میں ویندا پیاں۔ آکھس، یا علی، محسوس نہ کریں، تساں پیو ہو، میں ماں ہاں۔ ہک درد میکوں ایسا ملے جیکوں صرف ماواں سمجھدی ہن۔ علی فرمائے، بتول، او کیہاں درد ہے؟ آکھس، یا علی، جیلے کوئی ماں مرݨ آلی ہووے نا، آخر ݙینہہ اچ اوندا دل ہوندے، اوندے پتر اوندے کول آون، دھیاں اوندے کول آون۔ یا علی، ماں پتراں کوں سینے تے لٹیندی ہے، ماں پتراں دا منہ چمدی ہے، ماں پتراں کوں پیار کریندی ہے۔ یا علی، تیری امامت دی قسم ہے، ہک بے غیرت میکوں ایݙے زور دا تماچا مارے، میں 70 ݙینہہ پتراں توں منہ لکیندی رہی ہاں۔ او میݙا حسن، نہیں آندا ماتم، نہیں آندا تاں سر تلے کر۔ میں سوچیندی رہی ہاں، میݙا حسن غیرت مند ہے، او میݙا حسین غیرت مند ہے، او میݙیاں دھیاں میݙا نیلا منہ نہ ݙیکھن، او میݙے پتر میݙے چہرے تے تماچیاں دا نشان۔ ادے و ذاکرین۔